انگبل الطوفان بغیر بٹالینس من دون ترے نفر لاگن کمرس گھس آن بٹ ثامت دور گھس آن ڈکھ ونس ہند گھس اندازہ فارم وتن پہ ڈلان اگر کنس ببس یا ماجہ فارم ٹھارنچ ضرورت تم ہیکن لچھڈیرن تو سرڈیرن من فارم ٹھہرت تو سوزت بڑی باب سن لکچار فوٹو گھس آن فارمس لگت وانس گھس آن کاؤ سن جگر ثری ہند پنچم فیل تو گاڑی ڈلت ثنس من نمبر اخ چال بازن جال سازن دھوک بازن یہ گڑ انور دن رات افروڑ بہوال داندن ہز میٹنگ یت میٹنگ من جناب لچ کھڑ دان صب کھکریو ان تات میٹنگ من فیصلہ آمت کر کہ یہس ورس پکن کان داند وان تہس درجہ حرارت زیرو ڈگری تراس گومت گوڑ یہ تجارتی وقفہ بہترین دربدری کوچنگ سینٹر جہاں پر تمباکو نسوار جمعہ کھیلنا مناسب وقتوں پہ دستیاب ہیں اپنے بچوں کو نزدیکی وقت ضائع کرنے کے لیے آج ہی تشریف لائیے بہترین دربدری کوچنگ سینٹر ناڑندر کرن نگر سری نگر سے رابطہ قائم کریے کرکٹ آز لگہ ہنگ بال کن بڑ برانٹھن تو اڑجہ بال کن لنگہ ہن تو لسر ہنگ چچنس کچنس پت کن ٹھٹ ڈیر تھائی میچ امہ میچ گوڈنچ بال یہ رات ہنج دون کن ترہ بج کر خبر سبز ختم مگر اخم پن ویورسن آ گزارش برائے مہربانی یہ چینل کرزو سبسکرائب یہ چینل کرزو لائک کرزو شیئر کرزو ویڈیوس من گھو تھی بیس تو لسے